هزو الفلاون محبيس وين وراح راح نقهر وغابوا تفهم مضارع وتفهم مضارع اسكت صح اسكت نجي كده اسك يفون سا باسكو سي ان اوبجيكتيف نا يفون سا باسكو سي ان اوبجيكتيف لا بوليتيك يجيبونا لاعبين تكمل افيك الساقي نهضر في الاسيض اللي نهضر في لو جوار لو فرانكو الجيريان ادريس سعدي نهضر في اللاس نهضر في لو باركور ينس نهضر في اسكا ديسنا ودي تسارا اي غرج ياسكا بيسك ولات بليس اون ايكيب و سعر بروجي في الفيل اي كو لاجياسكا هضرات في الاسيض اللي وناد بلي زيك لاجياسكا تقنع لي جوار ادى سناد لافن غورز ميم سي سنت بروبوزين دي سالير مقرون دي صوم مقرون تندى نظام تختار لاجياسكا تورا لي جوار ترفذن تدوموندين دي سالير نظام سلاجياسكا دير حاجه في فادن وغال ودنيني اي غار سي ان سكوندال باسكو يا نوت سكوندال في فون هذيرا راه وخلونا هذيرا راه فلاس اي سي ليكيب ليكيب ريزيرف دونك سو ثلاث لا كيما تابوني مع لاشين ادريس سادي سلامك سلام فوك يا تي بارطاجي نظره في لاسي ضلي نظره في اسكا دياس نو دي تسران كنت تولي غانم كير دياس وتولي غانم كير ستفك لا سو مني سي با بوسيبل سي با بوسيبل لا سو ميم ثينا ابري لي شيفري ديفرون en premier lieu, il faut un chiffre de 13 000 euros par mois. Après, il faut un chiffre de 15 000 euros plus Sacham. Et mais n'importe quel Sacham, mais tu sais que dans un appartement, hein, c'est pas un appartement Tarwan F2. Et ouais, ce qu'il demande, c'est quand même quelque chose de d'imposant. Plus ton OB, pas n'importe quelle voiture. دونك كان شتاقي يوك اكديس اكديس قام تافو ناس لاكود الكوري ماشي ياكود يليس تافو ناس تاكود الكوري لا سيري سو لو كاطو سي بور تروح اخما لي ريشيرش في اخما في لي ريشيرش في جوار كيما مشيت لعب راه مشيت يلعب نوت لعب انا بور لو مومون لو جوار اي ريفوزي ريفوزي لو فراغين اي ريفوزي سون دو فوا باسكو لي نيغوسياسيون الحان طون دو فوا ميم اون تروا فوا من زمرت نيني كو لا ديرنيير اوفر كلان سي لافون ديرنيير اوفر كلان سي كو ماي ماركا 20 buts la saison, oui, 20 000 euros de prime. Après la prime, c'est autre chose. Le problème, c'est que il a qu'un niveau sur le Hadja. Ça amène les supporters. C'est que un joueur qui il faut masbouter, mas tenir dans un contrat, il faut le respecter. Sérieusement, parce que contrat FIFA. باسكو كيوث وقيو تسخلي ستاراك كيوتش ان ولا لي زونترينور باغ اكزومبل ان ولا لي جوار لي زانترناسيون دي تشاسن ويز جيسن على بارا اي ميم لي زونترينور ولا لا فاين ام كي يكتشف كش لو سما لا تروا ماتشي كونتريني يبوي يبوك يدير منيس اي لو جوجمون يغلد بلو رابيدمون بوسيبل دونك بوكو تمسخره فلا سي بور سان قارد بلي ستون ايرور جيبونا لاعبين دونك فاذا بوي راه في جوار كيني اون لا Nouvelles par moment des Français, des championnats français, parce qu'il a eu des passagers Saint-Etienne. Et toi, il a vu Bastia, les Corses. Hein? Les Corses, il y a ce genre de joueurs, les Colihal. Mais il y a eu de la côté Sob, à partir du passage ainsi Strasbourg, la côté Sob, c'est un joueur iglan Ajaccio enfin ماشي Ajaccio et Gazélec par يروح Clermont Foot عنده يخدم la meilleure saison ines en 2015 il a 30 سنه et côté statistique la meilleure saison ines et le meilleur passage ines c'est en 2015 et Clermont Foot عنده marqué 20 buts par depuis une ouais les statistiques ines ami Bastia 5 buts اما غازيلك 32 ماتش يمارك 7 بوت يا لا ميور سيزون سي 20 بوت اكو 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 16 بوت دونك هادي سان شامبيونا عندها طارطون عندها سي با فاسي باسكو سي ان شامبيونا ديفونسيف نهضر مليح مليح في اللاس
les championnats nigériens, c'est pas les mêmes conditions de préparation, c'est pas les mêmes stades, c'est pas les mêmes. Il y a un environnement à découvrir. Est-ce qu'il y a des Saouds à marquer 20 buts? Est-ce qu'il y a des Saouds à marquer 20 buts? Le meilleur passage, c'est net des championnats français, enfin Ligue 2, hein, Ligue 1. Ligue 2, dès il a 130 matchs, il marque 30 buts. Il y a des championnats de la Belgique, il marquait 16 buts. L'idée est de marquer 20 buts, pêcher. Oui, on l'a pas vu jouer à ce n'est pas. Tu vois les rares, DS a marqué direct 20 buts à la première saison. Inès. MDJSK, mais par exemple, les CRB. Je sais pas pour. Est-ce que. Donc, est-ce qu'il méritait une remérité la somme Inès? Donc, pour moi, Adina Bli, il méritait. C'est ça, mais Adina Bli, il méritait. Parce que, ma théorie de Thrognob, d'ailleurs, nous savons pas les limites, d'ailleurs. Nous savons pas si Glenn est chez Oulèche. Vous savez pas si vous avez vu ça. Et ben, il s'agit d'un joueur, n'importe quel joueur à dire, c'est un chini, qui est bon. Parce qu'il voit le blé chini, ce mot un salaire exceptionnel. Le salaire est mot un joueur, ou un passant, ou un marquant. Aucune passe décisive, aucun but. Je me regarde même Dina, aucune passe clé. La passe avant de marquer, la passe à Yarzan Laline, ou Thelerok, Ben Saha par exemple. Mais dire ce joueur à Guinée, dire c'est français, Ligue 2. Il a quand même quelques buts. Il y a dans Clermont Foot, il y a dans Strasbourg, il y a dans et Ajaccio. Avec Diasekini, il avait Bastia. Diasekini, qui est que la somme a gagné. Il y a de nouveau le problème, c'est pour ça que la GSK elle a perdu quelque chose. Net c'est que la GSK, les joueurs, c'est son droit de à l'international. نروح فير ان كلوب ميور فجوسكا بريزون نورمالمون حتى لي قلنا تورا تورا لان لي جوار كان مو جوار كاين اش يخدم اش يخدم سي كو الى فولو هذه يسالي لا كوتينس سلا جي اس كا في لي نيغوسياسيون انس افيك دوت كلوب باسكو يسعى دوت زوفر يسعى دوت زوفر اي Je suis pas surpris que les lignes des clubs récifs qu'on fait. CRB. À part le CRB, Mouloudia, tu vois les Aratikshem dans la course, c'est que les salaires gagnent par les Amliens. Et certes, ils ont recruté deux joueurs, mais je les sommes à gagner. Et deuxièmement, on va s'assurer les conditions à gagner. Pas de la GSK. La GSK, elle a. Trouver les exigences du joueur à Guinée, elle met l'exigence de Nathan Guerrero, à 17 000, 17 000 euros par mois, plus une quid de nana. Donc, va se faire mal sur le choix de la salle. Parce que, il y a des joueurs ou tebɣiḍ ara balo ماشي ده بالو كي تانتيريسين باسكو كو ده بالو كي تانتيريسين انا نهضر تورا في لا ريزيرف لي جوار لا ريزيرف لي بيبي تاكم تي ذاك الطار ديقنوك و ذاك راه يلعب حوايج دراك دار ريكروتي دوك صغارك و صحوك تي نا با بيزوان دو ريكروتي ماشي تو فغاد دار لي جوار اخدم قال لي جوار يكسن انا ماشي تفونكسيون لي شامبيونال الجزائر و يدي سنن بلي اي ديف دو موا لافونس Après, qui te fait ça, tu vois, c'est comme ça que ça fonctionne avec les clubs. À part un petit un ou deux clubs. Donc, il y a un joueur étranger, c'est que je suis en train de te faire ça, tu vois, parce que les joueurs étrangers, tu vois, parce que les joueurs étrangers, tu vois, la FIFA, tu vois, tu vois, la FIFA, tu vois, tu vois, tu vois, tu vois, tu vois, tu vois, pourquoi tu chemins dans le joueur de game? C'est ce qui est surprenant. ريكريتي لي جوار روح جيبونا لاعبين بور كو لي ماناجير هذا وين اغرو من سان بور كو تاوي مكس داو لي دوسو طابلو لو سي جو مي غاتش فرط نزرا كومون سا فونكسيون مي او موان خدمت تلاقي تلاقي باسكو لي جوار كينا داويم اسينا كي تلاح واد روح هذا وين هذا كي طروا موا ابادرو على هذا وين طروا موا ذيهن ابادرو على هذا وين طروا مام سي زاتو اغلى صغار سي نزرا لي جوار كوني كومان وكيني كيف كثيثه وقي كيف كثيثة واش تمس خير تقريبا انا وقي ماشي بارسكو يلهى انا ويلهى راك
مي ديجا هو كوي زرار جو شامبيونال الجزائر اي ما تدي ديكوفري كوم ما دي شوكي شويه من تسالم لونترينور ما فون شوكي شويه اي فون شوكي باسكو دان اوت كوتي حاجه في فيغا تهضرا سي سي ليكيب ريزيرف بون لا فوتو كي تاخدين شويه جو بونس وي جو بونس تاخدين ليكيب ريزيرف افيك الا كومبليتمون ايتي jeté à la rue Tsunchak parce que c'est des joueurs qui ont des salaires ou des choses mais là tu vois profiter de ça et les managers à gagner avec les deux qui se passent avec des joueurs j'ai bon la habin zara ma quoi mais un gardien à camba comme Ramadan et qui est poussé à dire le contrat ne sera pas chaud pour quitter le club et jouer pour moi de l'Ohakir جوال كم جاردي انا ما قادر اروح اخر هذا اللعب كم دي فادو ولي لويس ما بارك لو اني ولا راح هذه اللعب ايش تلقى كل لي لي لا ريزيرف يفو دير بلي اسكو ساكي شغل ستي نوت ليكيب ستي ليكيب وحدس تبريباري وحدس تخدم كلش وحدس وش كويك سقسيين في الناس الا ايتي ليسي اي الميم او سوا خلاص ولي جوال سوا خلصن اي Depuis la fin de saison, on n'a aucune nouvelle avec l'équipe réserve. On n'a aucune nouvelle avec le staff de l'équipe réserve. Est-ce qu'il y a des gens qui ont des erreurs? Parce que ce n'est pas intéressant. Parce que si, ce qui intéresse, c'est d'avoir un joueur, d'avoir un salaire encore, en profiter du salaire du joueur. D'avoir une commission, mais d'avoir un joueur. C'est comme ça que ça fonctionne. Si. الحاجة يسوها من ما تورد لو نومبر دو جوار يقلاني لا ريزيرف لي بيبيت ودي طردقني لا ريزيرف دا صدق شينيت وعلى يدو دا جوار يلعب را دو بي شحال ويقليس عام مقنا بروبلم دو سونتي تسلا فوت شو الميساج هاد الشي هذا لي جوار اكيد اي بور موا ونزرا تو كوا اباراي ساقي قمنا دا صاد هضرا في لونترينور اي مام في لادجوان لونترينور لادجواني دي سنة كود اكو ريغا ستنوتكا مي ذا شو الميساج اذا بغضت الشياض الى ريزيرف كيني بغضت سنتينات باللي فو سيرفي اريان باللي زعما نلعب شامبيون بلا ما نسعى على ريزيرف سي لو ميساج او اورن سلا اورا فلا ريزيرف اورن سلا لاكتواليتي في لاسون ولا نزرع غام شي رفضو ولا نزرع لي سطاف ام شي يان ولا ولاش شي نزرع ولاش لا شي نزرع نزرع كابلي لافن نزرع لي ريزولطا تاكتيكمون تكنيكمون نزرع ام شي تلعب ليكيب باسكو نديبري في لي ماتشي ناس ونتبعيت مي دوبي لا فان سيزون انا اوكين انفورماسيون في لاس سكي بروف بلي الا ايتي ابوندوني ليكيب باغي الا ايتي ابوندوني اي سا سي ان سكوندال ذا سكوندال لي مقر مليح مليح باسكو دان كوتي تقعدك فويس سي لا بلوز امبورطون d'un côté tu t'hallil le joueur ce 17 000 nas 20 000 euros la prime le hal hak li joueur le gouz mer dra même pas sent tsawlo as sent tsawlo kin ya ghala khalsit nzara plus ma dan tkhals ça te concerne pas tu peux dire mais que ma cash men mais li joueur le gouz mer dan pas sent tsawlo ça te contacter les staff le nizam تخدم ضيا سندي ريونيون اسميش فهم من فلا سيزون دي سدون لي جوار هيا لينا بريمير ديفيزيون اف ليكيب سينيور ادينا ذن وثن هذا لين ديفينيتيفمون وتو غالنا راه تفير ولاش هادي هي ريال ديوار سون اكزيست با لي بتيت كاتيغوري واش جوار هيا لين جونيور سينيور با ديوار تفير تاكي سا سا بو با اكزيستي كوني ذاك لا هادي هي ريال جونيور هذا غالا ليكيب بريمير يلا ريزيرف ليكيب بريمير برايا ديوار je ne dis pas, c'est pas possible. Donc d'un côté, tout le monde a dit, c'est un joueur, c'est les salaires, c'est les lettres de libération, 100 000 dollars ou que ça ou un, et d'un autre côté, tu abandonnes le hajjag, c'est qui te souffre le gharqa. C'est les joueurs, les pépites, les jeunes joueurs, c'est qui te souffre le gharqa. Et c'est ça, vous voyez le scandale, comme quand on doit. Ce n'est pas parce que c'est une erreur, ce n'est pas parce que Ben Saha a des qu'il ce n'est pas parce que... Non, c'est une équipe. Mais est-ce que... Mais il est interdit de recrutement. Non, c'est de la FIFA. Mais il est de la FIFA. C'est une erreur de la FIFA. Et c'est une erreur de la FIFA. C'est une erreur de la FIFA.
شركة وطنية، جمعية انتخابية، ولاش هذه نبري، ولاش اللي شركة وطنية يعني، ولاش هاك ثيقك، ثيقك كي تصح انت راك خاصك تشتي دي بادك جمع دراش كي ويدي كي بزر تامنو، باسكو ان سارتان مومون يا دو زون ار فير نهضر في لوفرتور دي كابيتال، نعاوني دي لوفرتور دي كابيتال جامع دي درو يلا جي اسكا، سكود مازال لي مومبر ديال السياسه سكوت مازال العقليه يا كاينين الريكروتمون تاعك توالي من الحاجه وسعر المعنى هذه فودي تطلب فيديو كاين عندك راح يبقى راهي ويلي تمك لي سوم كي سون ديبورسي لي جوار كي سون انكابابل دو دوني كي كي ان سالير لي جوار كي دو بي بيس كتخلص 20000 اورو است مدة 20000 اورو وين هي غرو ني تجمع دار كي يدري من الناس تفك هذوك السكواس ترى هذا تخلص تمد طروه كات سالير لي جوار كي ويكي لنا كتوري سينيور هي غرو زمير دار اي غر اي غر ما تعرف تفتح فاميلو فوا 10 ادريني 200000 نورمالمون نورمالمون ولا بالك واش غادي نحسبها حسب ولا شحال وتصحو دار تترود موت صفدار داخل وقد يونو جوار يونو جوار وسكواس يونو جوار ايماجين سينا 3000 جنيه يدير ابن جوز مرضان الجماعه تخلص هذه السنه اللي صالير اللي جوار ماشي ابري تحضر الكونت تفض 30 مليار ولا شي تنادي نضج والديميسيون صار وما غلم البغريره درو كذا البغرير سوني با ماشي كاس وزمر غير با دينيغ سوني با دو سيريو باسكو عاد كاين نقلاغ دون اون سيري كون بو با كومبروندر سكي سي اون سيري تلقاو دون ان اوتر اونيفير دونك ا سارتان مومون الى قدو غرضه تفهم باللي باللي جيبونا لاعبين سوني با دون لانتيري لا جياس ولكن هذيك فورسيو ثاني حاجه باش كنا تبروفي باللي كيني نو جياس كا لي كرون جوار الى قص لي كرون جوار بي اس جي قطر يدري منو كنت نيس زمان الناس تكون لي صالير تنمود تمود ونينات فغانا تصروح نيمار الناس بزاف لا ماسالا ريال بزاف لي كرون جوار خاطر نفغا دي بتي جوار باش نلعب بال ويا يا مي بي اس جي ساني دري من زمان دان داني نفا خلنا ناس نيمار راح تصرا بغانا الصورة انا كي بارس بغانا نخمن اون ايكيب بغانا نلعبنا بالو باسكو لن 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 ندير غمان لن نجيبونا لاعبين وني لن كويتي دوناروما ان ساعة واحد ثمانية اللي قال اوي دوناروما ميشي اويتي تو او دوني لا حتى مو ناس زمان لعبوا بالو هكا باش نلعبوا بالو الى قل 2 الى قل 3 الى قل 4 5 يقين ايكيب يقين جروب نكوني هذا نكوني اتصاوض اتصاوض حذيفه اتصاوض دي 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 ميليو تيران اما اما بنارا كي هي دي عجبني مليح مليح اتصاوض ما بلي جوري لا ناس كوسا كي دي ليكيب اوا خطي خط اويد اويد صروحي توقي زقرة توقي معايا اويد وين باسكو وين يتاخر الله لقيت مدرسي لي سيبورتوريك بغانا نفهمن بس خليك فهمن من اللي كلام مازال مازال اي من مي من مي جوحر اشيني كشيني ملاد وشريف عمار زيدان وليش وليش من اللي ذكي ذكي وليش من اللي كذول ذكي ذكي نظرة فين يطارون كذول هذه الكلاب ترى ما صار هذا بروبليم يقول لا لا بشي الدنيا نعطي دي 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 مام دي دي نعطي دي مام سيدي دي دي ايش حالي بردان دازون الغاشي مام لان الغاشي قرني دي شيني تي كونتر ملاد Il faut se rappeler qu'il y a 3 ans, il y a 2 ans, parce que c'est un problème. C'est un problème avec le président, il va signer ça. Il y a un problème avec l'ex-président, il va signer ça. C'est un problème avec l'ex-président, il va signer ça. Il faut faire une autre réponse. C'est la réponse. Il faut assumer. Il faut assumer. Et à la fin, il va assumer. لما ما ساتورن مالي الكلاب باللي انا تنخلص كنزرا باللي ويجي اوركسترين شغل غيني سون فوت سون فوت دو كومون سافا فينير تخمم سولا باللي يدي وجهو راكي بروندو نجيبونا لعابي سي مالور سي بور سا نتسياد نيني وقبل تطردق اللي سي بورتر اللي قد اخويا
قد يكفو تمسخيرا قيل قيمة ذي لهنا ثاني ميرث نونس توس ذا